السلام عليكم. वीडियो पसंद आई तो लाइक जरूर करें, शेयर करें और सब्सक्राइब करना ना भूलें। قتل 9 أشخاص في حادث تحطم طائرة نقل عسكرية في ولاية جورجيا الأمريكية. قتل 9 أشخاص في حادث تحطم طائرة نقل عسكرية في ولاية جورجيا الأمريكية. 9 9 أشخاص अफराद أشخاص लोग قتل 9 أشخاص. قتل 9 أشخاص. 9 अफराद हलाक हुए। طائرة हवाई जहाज तैयारा। تحطم طائرة हवाई जहाज की तबाही। حادث تحطم طائرة हवाई जहाज की तबाही का हादसा। طائرة نقل ट्रांसपोर्ट तैयारा। عسكرية फौजी मिलिट्री। طائرة نقل عسكرية फौजी ट्रांसपोर्ट तैयारा। ولاية सूबा रियासत। في ولاية रियासत में। الأمريكية अमरीकी रियासत जॉर्जिया में फौजी ट्रांसपोर्ट तैयारे की तबाही के हादसे में 9 अफराद हलाक हो गए। قتل 9 أشخاص في حادث تحطم طائرة نقل عسكرية في ولاية جورجيا الأمريكية. قتل 9 أشخاص في حادث تحطم طائرة نقل عسكرية في ولاية جورجيا الأمريكية.